السلام علیکم میں دوستاں میں برازاں چھ آلیں دراہا تکڑا بالکل الحمدللہ دوستاں ما دا ٹھیک ہو شوا سننے شوا دا ٹھیک ہے دوستاں کافی دفعہ ما اختگاں پیشا وی سریکیا گفتگو کھزو یا بلوچی یا جا گھٹ کھزا تے اردو گفتگو کھزا لیکن اللہ ماشتا ما بھئی برازاں بدے میں برازاں پتہ لگی کہ ماں دا بلوچی ہیں تے میں وزی نوے سنگر سلیم بلشانی نوے چینل ہے میں چینل بروئے انشاءاللہ شور بلوچی گانا تو ملی سریکی تو ملی پنجابی دے ہر زبان گانا شور ملی تے باقی میں چینل سبسکرائب کنے تے ماشتا میں بلوچی برازن پتہ لگی کہ ماں دے بلوچی ہاں تے باقی دوستوں میں ہر قسم تامن انشاءاللہ شوگن خاصتے پیا تے مانی نوخے تے یا گیتے تیار کھنگا بلوچی زبان ہے وزی زبان ہے پر جگ میں وزی زبان لازمی مارا کھنگی چاہیے کہ میں پہچان بھی مکھائے ہوں انشاءاللہ ماشو نوے نو کروں ادا تے باقی میں چینل سبسکرائب کنے میں ویڈیو شیئر کنے انشاءاللہ میں دا تامن شو پھجی کھیں تے شوئی چے چینل ہے تو میرا چینل نوڑا سے مادشو چینل کھوں انشاءاللہ وزٹ کنوں دوستو زندگی تا تھرو انشاءاللہ ملاقات کنوں نوخ ویڈیو کٹھے فی الحال اجازت دے اللہ حافظ